السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پئے وے بچہ جمورا، میرا نام ہے محمد عاصم بھٹی۔ سب توں پہلے میرا چینل سبسکرائب کریسو تے بیل آئیکن تے ضرور کلک کر ݙیسو۔ اساں جی ہیں ٹائم آئے ودے ہیں کھاد فیکٹری دے بالکل نال ہے، لاہور روڈ، ملتان شہر وچ۔ اتھاں کنے ساݙے نویں مکان دا کم تھیندا پیا ہے۔ تے بھیا ہوریں سعودی عرب وچوں آئے ودن، ول انہاں دے کٹھے ایویں کھڑے کھڑے دل تھی پئے، انہاں دے نال ٹر پئے ہیں۔ آؤ جی، تہاکوں میں مکان ݙکھینا اپݨا، تے میں کمنٹ باکس وچ ݙسیسو کہ کیویں بݨدا پیا، ٹھیک ہے جی۔ دوستو، لاہور روڈ دے اُتے لوکیٹڈ ہے ساݙا ایہ گھر، کھاد فیکٹری دے بالکل نزدیک ہے۔ اے جی میرے وݙے بھیا ہن، حاجی عمران۔ یہ جی ہمارے بچے۔ اللہ کرے اڄ کھل ونڄے صحیح تیں کنے۔ جی، اے جوان ہاں۔ چلو بچو اندر۔ آ رہے ہو جی ہمرو مین انٹرنس، اے سیڑھیاں اُتے ویندے پئن۔ اے جی نال بیٹھک ہے، اے اٹیچ واش روم ہے۔ آ رہے ہو جی ٹی وی لاؤنج، ہذا ہو کچن۔ ہاں، السلام علیکم۔ ہذا ہو فرسٹ کمرو، بیڈ روم، اور ہذا ہو سیکنڈ بیڈ روم۔ ایندا سر جی، اے اٹیچ واش روم ہے۔ اے نال سائیں، اے ݙٹھے وے، اے ہوا واسطے وینٹیلیٹر سمجھ ڳئے۔ سمجھ ڳئے ہو کہ نہیں؟ سائیں حالی کم چلدا پیا، دعا کرو جلدی تھی ونڄے۔ جی دوستو، اساں ہݨ ویندے پئے ہیں فرسٹ فلور تے۔ اے گراؤنڈ فلور، اے آ ڳیو جی فرسٹ فلور۔ جی سامݨے تہاݙے ہے لاہور روڈ، نظر ہے ایں پلاٹ دے کول۔ صاحب سلامی تیری عربی ایران ہووی۔ واہ جی واہ، کیا روشنی ہے کہ ہی نا۔ صاحب سلامی تیری عرب ایران ہووی، عمر دراز اللہ نگہبان ہووی۔ دوستو، کیویں لڳیا تہاکوں میرا نواں گھر؟ اے میں کمنٹ باکس وچ لازمی ݙسیسو۔ ٹھیک ہے جی، حالی ہے تاں زیر تعمیر ہے، جانے دا کافی سارا کم رہندا پئے۔ ایندے ہک تاں اے چھتوں دے شیڈنگ تھیوݨی ہے، کلر مطلب مزید تھیوݨا ہے۔ باقی ایندی پالش جیڑھا دوبارہ تھیسی۔ او کیا کر رہے؟ جی دوستو، اے اساں آ ڳئے ہیں ٹاپ فلور تے، تساں ݙیہدے پئے وے۔ ٹھیک ہے جی، اے اساں ایں واسطے لوائی ہے کہ مطلب پڑوسیاں دے پردے دے احترام کرݨ واسطے، ٹھیک ہے نا، تاکہ کہیں پاسے جھاتی نہ پوے۔ البتہ ایں ݙیکھ سڳدے ہیں۔ اے جی سامݨے تہاکوں نظر آندی پئی ہوسی کھاد فیکٹری۔ جی دوستو، تاں کیویں لڳیا تہاکوں اے میرا گھر، نیا گھر؟ میں کمنٹ باکس وچ ضرور ݙسیسو، تے اپݨی رائے نال، اپݨے کئی مشورے نال ضرور آگاہ کریسو۔ تہاݙا سڄݨ، تہاݙا بھرا محمد عاصم بھٹی انتظار کریسی۔ السلام علیکم دوستو، میرا نام محمد عاصم بھٹی، تساں ݙیہدے پئے وے ہک سرائیکی چینل جیندا ناں ہے، ہݨ ناں مطلب میں بڑا کنفیوز تھیا وداں۔ کجھ بندے آہدن کہ او ڈھگا ولاگر ناں صحیح ہے، کجھ بندے آہدن کہ کوئی نہ، توں ڈھگا ولاگر نہ رکھ، او بچہ جمورا صحیح ہے۔ ہݨ میرا اپݨا جیڑھا دماغ کم نہیں پیا کریندا کہ ایندا ناں کیا رکھاں۔ ٻیا اللہ پاک تہاکوں خوش رکھے۔ اے سر جی کݨک ݙیہدے پئے وے، اے میں اپݨے دیرے تے ودا تھیا، ہݨ میں ویندا پیاں ککر دا مسواک بݨاوݨ۔ ککر دا مسواک، سارے مسواک، اور کجھ بندے آہدن کہ نم دا مسواک بڑا زبردست ہوندے۔ لیکن نم کنے زیادہ بہتر ککر دا ہوندے، کیونکہ ݙنداں دی جیڑھی دوائی بݨیندے نا حکیم، او ککر دا استعمال کرن۔ پتہ لڳے واندی پڳاں دے وچ ٹٻی تھیواں۔ ہوئے ہوئے، اے سئیں سارے ککر دا درخت کھڑن تے لین دے وچ۔ ہݨ ایندے وچ کوئی ایویں ستھرا جیہاں ڳول گھنسوں۔ ککر دا مسواک۔ سارے میݙی پہنچ کنے دور ہن۔ یہ آ ڳیا ککر دا مسواک۔ پچھ پچھ ہاریاں اکھیاں دل توں، ہوسی کݙوں دیدار، ڈھیریاں چیسوں کیڑھو وار۔ بھنڈیاں کھاسوں کیڑھو وار۔ ݙیکھو جی، اے دیہات بالکل سناٹا ہے اڄ۔ ٻال ہی کائنی ہے کھیݙݨ، جیڑھے میچ کھیݙݨ آنا۔ اپݨی کݨک کوں پاݨی لایا ہئی، ہݨ ٹیوب ویل میرا بند تھی ڳئے، کیونکہ دھپ جو کائنی تھا۔ جی دوستو، تاں میں کتھاں ہمی؟ ہاں، میرے چینل دے ناں تے۔ تاں میکوں سمجھ نہیں پئی آندی، کجھ دوست میکوں آہدن کہ توں جیڑھا نا ایندا ناں رکھ ڈھگا ولاگر جیڑھا پہلا ہئی۔ تے کجھ دوست میکوں آہدن کوئی نہ جی، ایندا ناں ایہو بچہ جھمورا ٹھیک ہے۔ ہݨ میرا دماغ خراب، کم اوہو تھیا کھڑے کہ او جیڑھے ݙو پیو پتر کھوتے کوں گھن کے ویندے پئے ہوندن نا، یا ݙوہیں اتے ٻانہن، تاں پہلا بندہ ٹکردے آہدے، "او یار، گݙیں اتے ذرا رحم کر چا، مریندے وے اوکوں۔" او سئیں آہدے، "چلو میں لہہ پوناں، پتر اتے ٻیٹھا رہوے۔" ول ٹر پونن، ول سئیں اڳوں ہک ٻئی ݙاچی ٹکردی انہاں کوں۔ او آہدے، "او عقلوں فارغ ہیں، او پیو تیݙا ٹردا ودے، توں کھوتے اتے چڑھیا ٻیٹھیں، چل تلے لہہ، پیو کوں ٻہݨ ݙے اتے۔" او سئیں ول پیو اتے ٻہہ تھیندے گݙیں اتے، پتر سئیں ٹرݨ پئے ویندے۔ ول اڳاں سئیں ٻیا خیروں ٹکردے، او سئیں اوکوں آہدے، "کیݙا عجیب بندہ ہے، نکا جیہاں معصوم ٻال ہے، او ٹردا ودے، توں ڈھیٹھاں دی کلی اتے ٹنگیا ٻیٹھیں، ݙیکھ تیݙے لتاں ہی پورے نہیں آندے۔" او یعنی کہ دنیا کہیں حال خوش نہیں تھیندی۔ ہݨ میݙا اپݨا کئی طرح جیڑھا نا بھیجا جیڑھا کم نہیں پیا کریندا، او جیڑھا کجھ ہے، اوہی کم نہیں پیا کریندا، میکوں سمجھ نہیں پئی آندی میں کیا کراں۔ ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ کیا بݨسی؟ ہے سئیں، ملک دا اے حال تھیا پئے۔ میکوں جیڑھا ہے میݙے چینل دے ناں دی پئی پئی ہے۔ میکوں اگر وزارت مل ونڄے تاں میں کیا کریساں؟ جی دوستو، اوئے ہوئے ہوئے۔ اے سئیں ساݙے باغ دے رنگ ہن۔ اے فلوٹر ہے۔ اے سئیں گلاب دی لین ہے۔ اے فلوٹر دی لین ہے۔ اے کاکا امب کھڑے تھیا۔ او پروں سوتر ایہو کھڑے کنوں۔ ݙٹھے وے؟ اے سئیں گلاب دی فوج کھڑی ہے تھئی۔ میکوں ہݨ انہاں دا ایہو لبھ پوندا نا۔ او کیا آہدن؟ چیف آف آرمی سٹاف گلاب دا۔ میں اوں کنے پچھاں، لالا گلاب تھیندے کیوں نہیں پئے؟ اے تاں موسم بہار شروع ہے۔ پھپھڑ ہے سارا۔ تے تھیندا نہیں پیا، مطلب پھل نہیں پیا آندا۔ اے سئیں ساوے دھاݨے ہن۔ ہتھ، ہتھ، ہتھ۔ خیر، اینی وے، تساں میکوں کمنٹ لازمی ݙسݨا ہے کہ چینل دا میں ناں کیا رکھاں۔ میرے جیڑھے پردیسی بھرا ٻیٹھن تھے، سعودی عرب، دبئی، اوہی میکوں کوئی چڄ دا مشورہ ݙیون چا، امید تاں کائنی انہاں کنے، لیکن خیر، ول وی متاں ݙیون چا، اللہ کرے۔ ضرور جیڑھا ہے میکوں مشورہ ݙیسو کہ چینل دا کیا ناں رکھاں، ڈھگا ولاگر ٹھیک ہے یا ایہو بچہ جھمر رہݨ ݙیواں۔ تے چینل سبسکرائب کریسو، بیل آئیکن تے ضرور جیڑھا کلک کر ݙیسو۔ تہاݙیاں دعاواں دا طلبگار تہاݙا بھرا محمد عاصم بھٹی۔ السلام علیکم۔